Ya, waa qurxoon tahay ilaa leertadeeda, waa isku nuuraysiin oo dhan, waa isla qurxoon tiinno, waa qurxoon tahay ilaa leertadeeda. Waxay jeceshahay Mary Jack markaa ag fadhisid, yaa waa soo nuura quruxdaada leh, waa Mary saas dhacday. Aadi, aadi buu raaxay jiray. Of course, ma beena taas waa rune. Jack saakay sadaqa soo diraysay, ma ku soo gaartay? Haa, saaka waa diray sadaqada. $3,000 ee. Waa, ma korba ii weydeenaysa maxaa? Xagee u dirtee? Geedana. Oo, aa, kuwa aruurinaysa miya, maalmi dhay. Haa. Leelsiin, Bilaal Bushaay oo dira. Leelsiin. Walaa dadka dhibaatada. Jack. Adigii maalish Jibuuti ma imaanaysin, waa imaanaynaa. Waa imaanaynaa. Insha Allah. Maalish waa homekeeda waa yaa kahay. Waa iida ballan. Shee kartaa maalish? Calanku tag, calanku tag. Walla xameeg. Yaa! Kan galana maxaa weey? Soomaalila. Qaraabad waa. Dirisk. Yaa! Diriska xalaasha waa. Come to the Somaliland, mashallah. Oh my god, wuu dhamaaday waqtigii. Anigana burka la umaray. Maxaa dhacay? Kari maari shaday. Tafaba soo qaad. Shawara soo qaad miya. Shawara soo qaad miya. Ma wajiga leh soo dhaqdeeno. Maxaa dhacay? Oh my god, salaas subaxiga lagu gaar rabaa caawe. Wow. Dadka qofka moderateka ayaa qof hal qofa moderateka dhigaas qofkii qof caynaya blog ka saarin laakiin kinga burco buuma weyne oo baadbriyaan maxaa aniga ma issoo qabanay maxaa dhacay aniga waa isqabanay suuqa noo geliya marka waa kala dhuumanay noo ayanta anaga dhan ina kala orodsiiyey dadkaygu way seexdeen abaleen wax joogu abalaan yaa kaalid koowaad ku jiro waxaa ku jira wiil la dhahay Baario Baario official la 9,000 bisa iga horeysaaye yaa bay maxaa dhacay haddii loo game ku bilaabay Shafiq, thank you. Nari mar kuwa nakal orad siya ba yanda. Sino di ba? Allah billa wa nakal orad siya. Nada o kala arne. Ada bi YouTube kuno udarin alhamdulillah. TikTok wa ba nagla hada. Ma YouTube kadi ayig ma arakte. Video diyar sana loge ya. Lakin life mar kay ta shay kala kusto. Kumenti naftika khada. أنا صحيح أنا كذا أنا أوكي ديال واي Thank you CM Thank you ها وكيد أدم يكون إليس الحين إحنا قضي مايا طلع ماشي واحد هذي قاعد شيء كذا يروح long story والله هاي كوحي اللحظة ala silba dib badan aad ima bilaabadane sheekadaas ma bilowday king ma iga leh aniga king ma iga leh aniga dagaal naga dhahay oo ta iga leh madax suu maxaa suu dagaashay kaas wiligeen ba ma heshiin ila hasan come on kingi mo maas daga sintin wariye maashiin kaas waa hadalka kan yaana dadka oo qolka jilicsan leh oo yaa kan ii dumar ba hadalku u dabciyeen jeclaan buqta madaxsuul laakiin thumbs up halaas ingiriis ku bartay hada heer maray ka waya leeyde thumbs up leeyahay walow aayna thumbs up yaa maari shaa ingiriis salmo waxay tiri qurux bidhig la way u kacsan yahay Idi Moabo, Idi King Moabo, Salaturi.
ما حسا أصمت يا عرقاو مركا دبان كوديني عرقاو أصعد يا أصعد إن شاء الله عرقاو مغدشو سناك هرقيسة شانق أبوكم أنت كل يقول ما نفتر بلد حاو ما يلا بدان أنت إن شاء الله هالمرة تور سمينا تور عالمي مرة رأوديو مدريت كمرة رأوديو أنا ويلك مريت بريخو بريخو غفتا بي مرادة بلغو ياعي ولا رأي بحاد شيك عروس كلمة وطابا يالغو ياعي يالغو ياعي بريخة يسو غروس ناس بان وايف قولا يالغو ياعي عمرك أنا يا هي براكي موها بسم الله الله شيخك كلي أجاوكو عارت أغو ضد أوتيك توسا غير حياة عاي بقر سعودي هذا بتيك توك نحلي لحس بني وايفنا الأوه تيك توك رحيس واو هابي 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 شون داري مقعة وقرحوية إلا هاتيس مقعة كمان تيسا كنا هاتي كمان جايز كمان أدي نيكي وواي أي ماريش في ترينك دوك عسين يا عاوي واوري كبح حسن thank you so much قبر قرحو مركا الإيرس إلا الدهر اللي غايبو قول أعتمكو بلاوي ما عاد عاي هيا انت قبلها وقتل تامك ما حاولو من يا بوك هيا قبلها تيك توك جبتي لي بيلا وقت قرحوين ما يا انا انا عندنا موديل وبالو وعك يا وقف وشي دون تيك توك نين انا لو انا الوحوة خادي لا لا انا ما اشتن وهذا اللي منك عيادة انا ما اشتن انا قا صبر قداش يكون لك يا صور صور مكو دقنا قداشي قداشي فير سبعو فير مصور مكو دقنا والله شو داري ولا لي واب شو داري ولا لي اف كونفورتا هذا الكار عيب اللي قارو واب عيب وقلو ساتنكو كونفورتا يا واب عيب يلو سوال بروكة صدر شو قاو قدقلي كل معاق وقو صغر حقا شو داري انا معا مقع اتقاني نادين كمانو أفلاقات ده أخانا بوف مع أتغاني بوف إيه عيب واحد ماري كاسا يا بوف خليها يا عبا نيهو وجي غابور إيقا مري ماري كاسا يا بوف خليها يا عبا عيب واحد سعدين أوف والله بلا بوف خليها يا عبا كاس كاس فرا يا بوف والله عيب واحد جان ولا شا بوف كدوا بلسكو آي يا عمري إيه واحد كرا لقوة ماها هذيك هذيك هذو مركا لايف كده واقف قاعد ماريش بيوتنين كده عاو مدى حافرن بيا ما هو مدى حافرن عاو قرن ده مدى حافرن عاو عثمان ديكا عثمان 1.4 مليون اقعد تو احنا مسو حتى او بحمل لها هايو قفي ما حادي وحان سلمى ما ماكو هذي واو هابي ان ذا هاوس هابي هابي دق عثمان كرزاوة والله ضد بايمد حسن كمان كمان نيكو نيكو كرمري ورناك تنقال اللي نيكو كرمري سيال كوكين ناك تنقال يا سلمى عقدوا ابو عيد وابو حريسة كي اني ماريش ناك تنقال ناك تنقال ناك تنقال مو كرمري كروح بدني نيكو كرسا مالتا دي أدوات تستحي نغي كوريساي ما يغي كوريسات بغني نغي كوريسا أنا أي كوريسا تدوات تنس وعليك السلام لي من سبت سبيت تكون أي كوريسا سبيت تكون أفا بركة لأو مري بركة بريا لأي مرين بديز جايز بر مربي جيك وحاو اكتاهير التوب كوركشن داتك بدان أساسي لها تسكر أساسي لها لا لا بيرو كوشي ويا ماري حتى وعيدة هيريتي كوربشن مركا أركو اسكو يا واي أضاف بقصو حسوس تايدا هيريتي كوربشن ما قادة كوربشن كم فيه أشيسي اي ويني هالكو مرة لا فانكا إيقالين فانكو إلا ملسكي والله ماري فانكا ملسكي جيبي هوار واي ملسكي جيبي هاد أو نينكي لما إيقو والاي هلا واشي لدهاي صوكل ماري وصوكل إدهاي مو بس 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 مو ب
هلا واشال ما تو درا وعون درا كنت جفت مركيلة درا والله هذا لاست جيم مانو عروك هلا واش وحصلت سأبرت لي نكاس ماري مومي قار كنت الركض كنت الركض مركيلة صدر هل ركض ديال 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 موتو راح غرانو في بالا واشو في بالا واشو اللي اسكو ديري نو يوكو اماني دي ارك روب ارك ارك اسي اس جي جروا سو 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 غلاي موك اسدتك ارك وكو دح درسما لكن دمبيل وين وكو درسما موك عاو هلا واش هل روكت ماري وحي وامرتي سمينا هل روكت هل واش تو سو درا عاو اتي بوجي inu sukuma khleena laga yaa guys please u share garay hay maade niki ma king mo da malko diyaarad oo shahaada kelis maarish ma da isku gaday no ani ma isku gaday maarish iyo ninkeeda oo walaal waxa iskaga camira thank you so much oral thank you